بسم الله والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته، ومرحبا بكم في الدرس رقم 4 من دروس تعلم اللغة الفرنسية من الصفر على قناتكم قناة تعليم 2020. درس اليوم يخص لا كونجيغيزون من خلال إن شاء الله اليوم وبحول الله سنأخذ فكرة عامة عن فروع هذا المجال، يعني المجالات اللي خصنا نضبطوهم في لا كونجيغيزون، فتبعونا حتى الآخر. فتقريبا تنعرفوا جميع بأن نحن كمغاربة وهناك العديد من التلميذات والتلاميذ اللي كيعانيوا من المشكل ديال لا كونجيغيزون. لماذا؟ لسبب بسيط، لأن اللغة الفرنسية ليست بلغتنا الأم، وحتى هذا المجال في الفرنسية صراحة هو يعني متعدد ومتفرع المجالات مما يصعب ضبطه. ولكن اليوم ان شاء الله الفيديو من خلال الفيديو ديال اليوم غنحاولوا نعطيو شنو هما المجالات اللي خصنا نضبطو في لا كونجيغيزون، وفيغ ميزور كل نهار ان شاء الله مع فيديو لضبط مجال معين. اذا لنبدا بتعريف ما معنى لا كونجيغيزون في اللغه الفرنسيه. Donc regardons cette définition qui dit la conjugaison est l'ensemble des formes que peut prendre un verbe selon les personnes, les modes, les voix et les temps. شنو كيعني هاد لا ديفينيسيون؟ كيعني بان تصريف الفعل يختلف باختلاف لي بيرسون الاشخاص، اولا لو مود اللي كنصرفوا فيه، اولا لي فوا، اولا لي طون. اربعه الاشياء اللي كتحكم لينا في تصريف الفعل. غادي نشوفوا حاله بحاله. فوالا دونك نشوفوا دابا الا بغينا نصرفوا الفعل حسب لي بيرسون. En français كنسميوهم لي pronoms personnels sujets. Pronoms personnels sujets. كاينه je, tu, il, elle, nous, vous, il avec s و elle avec s. دابا اللي خصنا نعرفو هو فوقاش كنستعملو كل pronom personnel sujet. فإلا بغيت ندوي انا جاتني فكره انني نهضر على نركب جمله بالفرنسيه ونهضر فيها انا على راسي، غادي اول حاجه نحط في ديك الجمله نقول جو. الا بغيت نهضر على شي واحد اللي كنقول له انت، على انت tu. الا بغيت نهضر على هو كندير il. الا بغيت نهضر على هي كنديرو elle. الا بغيت نهضر على حنا nous. الا بغيت نهضر على انتم vous. الا بغيت نهضر على هم il avec s. الا بغيت نهضر على هن يعني النساء مؤنث جمع المؤنث نقول elle avec s. نعطيو مثال باش توضح الفكره. مثلا بغيت نقول انا اكتب الدرس، غادي نقلب على شنو هو الفعل اللي يفيد الكتابه، سي لو فيرب écrire، وغادي نقول j'écris la leçon. j'écris la leçon. الا بغيت نقول انت tu écris la leçon. il écrit la leçon. nous écrivons la leçon. vous écrivez la leçon. ils écrivent, elles écrivent la leçon. au niveau de l'écriture يعني كيفاش يتكتب كل فعل مع كل pronom personnel sujet غادي نشوفوها من بعد، لان خصنا نشوفو في تما les verbes du premier groupe كيفاش يتصرفوا du deuxième groupe et du troisième groupe comment se conjugue. Voilà donc ندوزو دابا شنو هما الانواع ديال لي طون اللي كاينه في لو فرونسي. À ce propos, il faut savoir qu'il y a deux sortes de types du temps en français, les temps simples et les temps composés. Exemple de temps simple: le présent, l'imparfait, l'impératif présent, etc. Pour les temps composés, le passé composé, le plus que parfait, le subjonctif passé, le subjonctif plus que parfait,
et l'impératif passé etc. شنو هو الفرق دابا بين لو طون سامبل et لو طون كومبوزي؟ بالنسبه لي طون كومبوزي كيحتاجوا واحد لي دو فيرب سي avoir et être هما اللي كنصرفوهم à côté du verbe à conjuguer. Donc à côté du verbe à conjuguer, on fait appel au verbe, que ce soit être ou bien avoir, pour avoir le temps dans lequel on veut conjuguer un verbe. اما بالنسبه لو طون لا كان سامبل فكيكون لو فيرب كيتكونجوغا بوحديتو ما كيكونش محتاج لينا لواحد لو فيرب اللي كنسميوه لوكسيليير هو الفعل المساعد. ففي لي طون كومبوزي بدون فعل مساعد اللي كنسميوه لوكسيليير ما يمكنش ليك تكونجوغي لو فيرب. Donc voilà, on s'est arrivé pour les modes. Il faut savoir qu'il existe 3 modes, l'indicatif, le subjonctif et l'impératif. Pour l'indicatif, c'est un mode de l'affirmation et du réel. Pour le subjonctif, c'est un mode du doute, du possible et de parfois de l'ordre. Pour l'impératif, c'est un mode de l'ordre. بمعنى أن l'indicatif, il indique l'affirmation و لو ريال. ملي كنبغيو نهضروا على شي حدث اللي هو نبغيو نديرو التاكيد ديالو ولا هو كيكون فريمون ريال يعني واقع حقيقي كنستعملوا الانديكاتيف. بالنسبه لو سوبجونكتيف يفيد الشك والامكانيه لا بوسيبيليتي ان شي حاجه اللي شاكين فيها واش كاينه ولا ما كاينش، واش واقعه ولا حدث، واش واقع ولا غير واقع. وبعض المرات كنستعملو في لوغدغ ولكن دي كا تري رار، حالات نادره. حقاش لو طون كي عندك لوغدغ سي لامبيراتيف. فملي كنبغيو نصدروا واحد الامر لشخص معين كنستعملو l'impératif. Mais il faut savoir que dans certaines grammaires, le conditionnel est encore considéré comme le mode de l'irréel. كاين بعض الحالات اللي كيقولك بان حتى لو كونديسيونيل سي ان مود كياجوتيو لا كاتيجوري ديال لي مود. pourquoi tout simplement parce que le conditionnel il permet d'exprimer les réels شي حاجه اللي ما كتكونش واقع ليفيكتيف. فإلا لاحظتوا في البدايه ديال الفيديو قلت بان لو كونديسيونيل سي ان طون بالانديكاتيف. اذا ندوزو دابا نشوفوا تصريف الافعال من حيث لي فوا. Il faut savoir à ce propos qu'il y a 2 sortes de voix, la voix active et la voix passive. Dans la voix active, le sujet fait l'action يعني هذاك اللي كنسميه لو سوجي هو الذي يقوم بالفعل، هو الفاعل باللغة العربية. Exemple, Aaron mange une pomme. Qui a mangé la pomme, c'est Aaron. Donc Aaron c'est un sujet. Allez نشوفوا l'exemple الثاني. La pomme est mangée par Aaron. التفاحة أكلت من طرف هارون. Donc dans la voix passive, le sujet subit l'action. Le sujet ici Aaron ولا يقع عليه الفعل اللي بغينا نقولوا في اللغة العربية المقابل ديال la voix passive هو المفعول به. Voilà. Donc تصريف الأفعال من حيث les voix, il y a 2 voix, que ce soit la voix active ou bien la voix passive. Bon, j'espère que vous allez apprendre une idée générale sur la conjugaison. نتمنى لكم تكونوا خديتوا فكرة عامة على تصريف الأفعال باللغة الفرنسية. Voilà, comme ça la فيديو وصل للنهاية ديالو. نتمنى انكم تكونوا استفدتوا وما تنساونيش من لي لايك والضغط على زر ابوني بالنسبة اللي باقي ما اشترك عندي. دعما منكم للقناة ولاستمرارية القناة، وشكرا والى اللقاء في فيديو قادم ان شاء الله. ابيانتو.